شب قدر کنگ ءِ توفیق عطا بفرمائینی۔ اللہ رب العالمین ءِ توفیق و احسان گوں الحمدللہ مئے سفر گونڈیں بوتگا، دوشنبے روچ ءَ مئے سفر بوتگا، تاکہ زی پدا ما پرندوشی شپ ءِ 2 بجہ واپس تربت ءَ سر بوتگاں۔ ما ادا چہ پنجگور، پنجگور ءَ چہ ما رخشان، رخشان ءَ چہ ساری ما ناگ، ناگ ءَ چہ بیسیما، بیسیما چہ خاران ءِ راہ پدا واشک الحمدللہ ما سر بوتگاں۔ الحمدللہ دینی پروگرام بوتگا، ضلع واشک ءَ اول رندا مئے سفر بوتگ الحمدللہ۔ مئے استاد اودا موجوداں، ملا عبدالرزاق صاحب، ملا غلام اللہ صاحب، کہ آہاں مارا ادا مولوی الیاس صاحب مدرسہ کسانی ءَ وانیتا، واشک والاہانی بلائیں احسان، تربت والاہانی۔ مرچی کہ ہرچی کہ تربت ءِ مزنیں مزنیں عالماں، عبدالسلام بی بی، ملا غلام اللہ بی بی، خالد سیفی بی بی، مفتی عبدالباقی بی بی، ملا عبدالمالک بی بی، ملا جاوید نعمانی بی بی، اے کہ تربت ءِ ابتدائی عالماں، واجہ طالباں، ملا الیاس صاحب ءِ، اے ما درسینانا ہما واشک والا استاد وانیتا الحمدللہ۔ ما دو ساریا زانتا، دگہ دو استاد بوتگ ہمے تربت ءَ ونت کہ مولانا عبیداللہ، مولانا عتیق الرحمن صاحب۔ وقتے کہ ما واشک ءَ شتوں، ما اے واجہ جست کو، مگو برے اے واجہ مارا وانیتا کسانی ءَ، اے من وت کہ ماشکیل ئیگاں یا کہ کج ئیگاں، گوشی واجہ اے بھی ہم واشک ئیگاں۔ الحمدللہ۔ ملا عتیق الرحمن صاحب، واجہ عتیق الرحمن زندگیں، بل ادا لڈتا شتا ماشکیلا نشتا، اور مولانا عبیداللہ صاحبہ کہ شمئے استاد بوتا، آئی وفات کتا، اور آئی ما برازت کہ بھی ہم، ہمدا مدرسہ واشک توکا بھی ہم، ما شتگتا ظہرا بگر تا عصر تک آ جلسہ بوگا بھی ہم، مارا گوشتے، ما چونکہ دم برتگا، ما آودا شامل نہ بوتگتا، شی واجہ را برازت کا بھی مدرسہ بھی ہستے۔ الحمدللہ، چار مزنیں استاد مئے واشک والا، ملا عبدالرزاق صاحب، ملا غلام اللہ صاحب، ملا عتیق الرحمن صاحب، ملا عبیداللہ صاحب۔ الحمدللہ، ما ہمے شپا شتگ اتاں۔ شپا ما کہ شپا سر بوتگ ات، شپے 8:30 ما گوشی کجا شمسی ایں اور شمشی بوتا، شمشی کتا، شمشی ایئرپورٹ کہ بنیتا انو اور عربانی واسطہ بنائیتا، عرب شکار ہمودا کاں، چہ واشک مین بازارا چہ نیم گھنٹہ فاصلہ ایں۔ بالکل شپا ما شتگ اتاں، بلاہیں دنیای آباد چہ گندگ بنتی، ما کوہانی توکا کہ در اتکاں، ما حیران بوتاں۔ مگو واشک دیما شتی، واجہ واشک نے، واشک انگا دیما، اے ایئرپورٹ ایں، اے جستی شمسی ایئرپورٹ ایں۔ اصلا علاقہ نام بوتا شمشی، شمش باز بوتا۔ شمش ما شما زانے نا؟ اور بہارگاہ بھی شمش باز بوتا۔ وقتی کہ ما پنجابی اتکن تو اے ایئرپورٹ را بنائیں، پہ عربانی واسطہ باقاعدہ زبر تمامی سہولت سرکار داتگا، پابندی ہر کس آودا شت نہ کنتی۔ صرف آ عربانی واسطہ ایں۔ اور ہمیں پدا شمسی ایئرپورٹ بھی ہم افغانستان خلاف امریکہ پاکستان بھی داتگا، ہمیں دا جہاز چست بوتن تو آودا حملہ بھی ہم بوتگا۔ انو خالی کنگ بو، نواز شریف دورہ پدا اے خالی کنگ بو۔ زبردستی کوہ سبرائیں، باقاعدہ لینڈ ٹک ٹاکیں اور ما شمشیا چہ پدا انو شمسی بنائیتا، شمسی ایئرپورٹ۔ ہاں، باقاعدہ انو آ شکار ٹیمیں، اے ٹیم باقاعدہ پابندیاں کسا دے شت نہ کا۔ الحمدللہ ما شتگ اتاں، ہمے شپا شمشیا مسے پروگرام بوتگا، پدا روچا جو استیں مولانا عبیداللہ برات کے لوگ، ما برات کے مستا پروگرام بوتگا، پدا شپا مولانا غلام اللہ صاحب الحمدللہ جلسے پروگرام بوتگا۔ غریبیں علاقہ ایں، بلے چیزی عجیب و غریبیں چیز آودا استیں، آودا یک مچے استیں مشہوریں شریفہ نام سرا مچ۔ مئے تربت ءِ ماحول ایں، ریگستان ایں، کوہیں ریگستان ایں، گرم بھی سک باز ایں۔ تربت انچو گرم نہ، واشک زیادہ گرم ءَ۔ غریبیں علاقہ ایں، بلے اللہ پاک ءَ اے ریگستان ءِ توکا اے مچ کہ نہ شو جا، اے مچا ما کشن نہ، صرف یک رندے آپ دیاں، دوبارہ بمری آئی را آپ ءِ ضرورت نہیں۔ آپ بالکل نزدیک ایں۔ ریکے توکا کراں، ریکے توکا کراں، بلے بیرگ ءِ نام ءَ نہ زاناں۔ اور اے شریفہ مچے توکا اللہ انچیں برکتے مان کتا۔ ما شتاں مولانا محمد ابراہیم صاحب مدرسہ ما کمو دورہ جا، نوہ مچ تا مدرسہ توکا، مچ کشتگا۔ شی واجہ اے شریفہ انچو قیمت کاریتیں، باقاعدہ ملتان ءَ، پنجاب ءَ چہ باقاعدہ وت کاہنتیں، ایشی ناہا خصوصی طور پر براں۔ شی واجہ مول صاحب گوشگا لگے جا، اے نوہیں مچ ما یک مردے ءَ ٹھیکہ داتگاں، ما 1,30,000 آئی را ٹھیکہ گون بوتگاں اے سالا۔ نوہ مچ، نوہ مچ 1,30,000 ٹھیکہ گون بوتگاں یرا۔ پدا یک گو واجہ اے گپ کمال نہیں، شی پلان جاگہ یک مچ، اے پدا سک برکاری، اوشی سک باز کے پہلوانی مچی ماشاءاللہ، اللہ طاقت بھی ہم داتا۔ شی واجہ پلان جاگہ مچی بوتا، آیا جو استیں یک سال توکا جو استیں 60,000 تنا یکی مچ ٹھیکہ زرتا۔ 60,000 زرتا، چچو پیسے پدا مالکا را آ ٹھیکہ دارا داتگی بھئی۔ انسان عجیب و غریب حیران بی، ہمینچکیں بلاہیں مچکدگے تو حیران بی۔ پدا مارا کوہاں تو گوشی واجہ آودا کوہنیں یادگار ہے، صحابہ بوتگاں یا کہ تابعین بوتگاں، اے کوہ توکا اتکگاں، ونڈیں جاگہے بنائینتگی۔ شما روے اے جاگہ شواز بکنے، ما پوٹو بھی ہم کشتگاں، آدا باقاعدہ عربی ءَ ما سنگانی سرا نام لکھتا، پلانی بن پلانی، پلانی، پلانی۔ اور اے کسی سمجھا نیتی، کوازانی علماء مولانا جو استیں خاران مفتی، مفتی عبدالشکور صاحبہ، ما تاریخ وقتی کہ سعودیہ شتا، تاریخ پٹتا، باقاعدہ اے تاریخ در اتکا کہ صحابہ کرام مکران، خاران، واشک، اے بلٹا باقاعدہ شتگن بیاں۔ چو واجہ است کہ اے کہ مرد کہ اتکگاں واشک توکا، اے کوہ دمگا کہ دشتگاں، گونڈی جاگہے بنائینتا باقاعدہ عبادت خانہ، محراب گونڈی استی، سنگ سرا عربی نبشتہ، یک بلائیں سنگے بوتا، آئی سرا گپڑی گپ نبشتہ بوتا، بلے ریونڈ جماعت اتکا بطور یادگار ہمے سنگارا برتگ گوں ریونڈ۔ مگو شما مداتی نے بھائی، یادگاراں کے دا اللہ بندہ۔ اشی تابعین، تبع تابعین ادا اتکگاں۔ منی محترم، چمیشا مئے علاقے توکا مچ زیادہ نا، اے مچ مدینہ ہے گا۔ اور صحابہ کرام اتکگاں، آہانا توشا نا گون بوتا، نا وران بوتگاں، آپ وران بوتگاں، اے گڈگانا ناہنی دور دتگاں، ادا رستگو پدا مچ جوڑ بوتگاں۔ اور پدا ما ہمے چارے کہ بھئی اے شریفا مچی ہمچو باز مچ تی عقل حیران بی، بلے یک مچے را گونگ پنی، چکی پنی، سجتنا ماتاں برزا مکرا ہوگا۔ من گو گونگ شو جائی، شے گونگ جو استیں بہر نہ بیتی۔ انو خاران والا برگاہاں، پنجگور والا برگاہاں، یک گونگی تر دست نہ گپت، یک گونگ چچو ہزار کلدار بہا بوگا۔ تو منی محترمیں دوستاں، الحمدللہ مدرسہ اللہ پاک آباد کتگاں، پسیمی ہرچ مدرسہ الحمدللہ بھرپور محنت، مردمانی مزاج بنتا، ذہن بنتا۔ ما چیزی کار اتاں، مئے استاد گو، شی وجہ مئے بلوچستان، مئے واشک والانی سرا جمعیت علماء اسلام وزیر مولانا عبدالواسع بلائیں احسانے گوشی، ہما کہ ٹیما کہ گوستگی حکومت ساری رئیسانی حکومت مولانا واسع سینئر وزیر بوتا، صوبائی وزیر بوتا، گوشی دورہ آتکا، جماعت دورہ آتکا واشکا۔ چو وقتی کہ واشکا دیستگی، واشک چون حیرانے۔ شمے ایم پی او وزیر ہچ کار نہ، ہچ کار نہ کتا۔ گوشی الحمدللہ، گوشتگی تو منا چیزی اہمی کاراں واشکے بلکی منا بدے، انشاءاللہ ما اعلان بکیں اور کہیں نہیں بیاں۔ گوشی ما واشکے روڈے، ما 80 کلومیٹرے، ما منظوری دیاں توجہ یہ مارا کنگی اور پدا واشکا چی ما دیما ایک راہ دے پلنتاک در کے ترائی، 70 کلومیٹر اشی پلنتاک تک روتی۔ اور پدا یک بلاہیں اسپتالے منظوری، پدا یک بلاہیں اسپتالے منظوری۔ گوشی ما اے سہیں بیائینتگاں، گوشی مولانا واسع بلاہیں احسانی واشک والاہانی، گوشی واجہا ما 2 ارب منظور کتا، باقاعدہ کار شروع کتا، مرچی الحمدللہ واشک مردم فائدہ چست کنگا۔ الحمدللہ۔ جمعیت وزیراں کار کتا، الحمدللہ۔ چمیشا کسی ووٹا دور دات نہ کنا۔ میگن چی کار کتا؟ تو برو خاران راہ حالا بگر۔ تو حیران بے۔ انچو کہ بلاہیں ٹریں وزیر 30 30 سالا، 20 20 سالا جستیں وزیر بوتگا، یا روڈ تئی نہ بنتا۔ تی جینا حرام بی۔ منی محترمیں دوستاں، تو یک اصولی آدشی، آدبی جلسہ کہ لگا مولانا فضل الرحمان نعرہ ضرور لگی، آدھا جمعیت نعرہ ضرور لگی، آدھا کس نہ گوشے کہ بھئی تو واجہ نامک جمعیت نے تو سیاست کنگا ئے نا۔ چوشیں مدرسہ و نیستی کہ آدھا جمعیت جھنڈا نہ لگتا۔ آدھا ای گپ ذہنا کسی نیتی کہ بھئی آدھا جمعیت نام گرے، گوشی ملا و سیاست۔ آدھا تو کہ مولانا نام مگرے نا، کسی مولوی صاحب ہی نہیں کہ جمعیت نام نہ گی۔ انچو مزاج و ماحول بنتا الحمدللہ۔ مئے کرا ما یک جمعیت و مولانا نام گرا شو، واجہ چی سیاست شروع کت، واجہ سیاست شروع کت۔ ای غلطی اصلا میگے، ای غلطی اصلا میگے کہ ما شمے ذہن سازی نہ کو، شمے ذہن نہ بنائے تا آودے مردمانی ذہن الحمدللہ بنے تا علماء کرام۔ آودا یک کی پاد نہ کہ بھائی آودا جمعیت نام پرچہ گرے، مولانا پرچہ نام گرے، آودا ماشاءاللہ مردم شپے یک تک پروگرام چلے تا الحمدللہ نعرہ تکبیر گوما، اسلام زندہ باد نعرہ گوما، اما مہر، اما محبت، حقیقت گوشی نا، ہما مہر و محبت آہاں مارا داتا، ما حیران بوتگاں۔ تاکہ ما لوگا سر بوتگاں بیام، بار بار فون کتا، بار بار کہ شما سلامت سر بوتگے۔ الحمدللہ، آودا مرگے گوشت نام و نشان نہیں۔ ما 3 روز تک نشتگاں، الحمدللہ، کباب دب بیتا۔ الحمدللہ۔ ما ادا لوگا رستاں، اولی بھئی ہر مرگی آ، مگو اے تربت رسے مرگ رسے۔ تربت بھئی بلوٹ، پسے گوشت بلوٹے نا، پسے گوشت بلوٹے۔ اے مرگ مارا یلہ نہ دا، مرگ یلہ۔ پوری تربت ءَ یک پسے نہ مری، دو پس نہ مری، شہر ءِ توکا، دیہات وتی جاگہ آنا۔ اے چی معاملہ ہے بھائی؟ کدی تک مرگ ءِ سر زندگی گوازینے سچن والا؟ ہاں، چمیشا تو لہذا ما اللہ ءِ کرا بلوٹاں، اللہ پاک ءَ جستیں۔ تو بازیں کارگزاریاں، بازیں واقعہاں، لمبا سفر ایں، سفر لمبا ایں، 10 گھنٹہ ما 11 گھنٹہ لگی، بلے سفر ءَ چہ مردم ءَ را باز فائدہ رسیتی اور مردم عجیبیں گپ گندی۔ چمیشا مئے بلوچاں گوشتا نا کہ وپسے واب و گندے، وپسے واب و گندے اور نندے دروگ و بندے، وپسے واب و گندے، نندے دروگ و بندے، گردے باز و گندے، ترے باز و گندے۔ وقتی کہ تو سیر و سفر کنے، تفریح کنے، تو دنیا توکا وڑ وڑی چیز گندے۔ یک مردم گندے لوگا نشتا نہ تری تو زبری گپا کہ چو بوت تو دروگ بندگا۔ تو کہ ہچ نیتا تو وت زبر رگائے نا۔ وپسے واب و گندے، نندے دروگ و بندے، ترے باز و گندے۔ دنیا توکا بتر انشاءاللہ بازیں عجیب و غریبیں۔ واجہ مارا صبح بگر تا کہ ظہرا تک اے روچ ہمیں چھٹی بوتا، مارا ٹیٹ ترینتا۔ گپڑی جاگہ مدی گپڑی انگا پشکا۔ لہذا مسلماناں دین گوں محبت، شوق، جذبہ ای ضروری ہیں۔ ما شما، ما تربت کارگزاری سنائیت نا، مگو واشک والا ہاں۔ شمے وا احسان تربت والانی سرا، بلے مرچی اللہ پاک تربت وتی پاد سرا وت اوشتارینت۔ ما جست کو، شی وجہ اے مئے ڈسٹرکٹ توکا، واشک توکا، مئے 10 عالم نوکیں اتکا، 10 عالم نوکیں اتکا، مردیں آدم اور چار جنکو عالمہ بوتا۔ من گو شما ساری ہے، بلے تربت رندیں، بلے الحمدللہ تربت توکا اے سالی 40 عالم نوکیں اتکا اور 50 جنی آدم عالم بوتا الحمدللہ۔ حیران بوتا تربت آ تربت نہیں۔ الحمدللہ۔ مانو ٹاپا ما شما روگا ہنے۔ اللہ پاک جستیں۔ ما حقیقت نو تربت تاریخ تربت ڈاکٹر عبدالمالک صاحب تربت وش بنائیں۔ نو ہما گیگانی کنگا، پنجگور والا گیگانی کنگا، خاران والا، واشک والا۔ نو اچی کہ ڈاکٹر صاحب دا کال کتا نا، وتی ہما کارانا ٹک ٹکا نو کنگا۔ حقیقت گوشی نا، ما کدی کدی گلہ کناں، بھائی وفاق مارا ہچ نہ داں، پنجاب مارا، پنجاب باز داتا، بلے مئے ورنتی نا۔ مئے ورنت۔ ڈاکٹر عبدالمالک چچو پیسہ آؤ ادا لگائیں۔ پیسہ نہ رسی، پیسہ و رسیتا، ساریا بھی رسیتا، بلے پیسہ خرچ کنگ نہ بوتگاں۔ پیسہ نے خرچ کنوکی بیتی، انشاءاللہ علاقہ را پیسہ رسی۔ الحمدللہ مرچی ما رواں لالا رشیدی ما چچو خدمت کنگائیں لالا رشید۔ اللہ جزائے خیر بداں لالا رشید را۔ ما دشت کا پروگرام روی نا سارے ما بزگ بوتگا روڑا مرچی الحمدللہ ما تمامی روڈ بنائینتگاں، تمامی روڈ بنائینتگاں، آپ انتظام، اسکول انتظام، اسپتال انتظام، ہر جگہ واٹر سپلائی، بور جنگا و دیگا ہیں، دگہ چی لوٹ بی؟ پیسہ و رسی بلے خرچ کنگ بہ باں۔ پیسہ رسی کہ ورئی رندا گلہ کنے بھئی مارا پنجاب نہ داں، ما وفاق نہ داں۔ بھئی اے چی عجیب و غریبی۔ ہاں بھئی، وزیر اعلیٰ سردار ثناء اللہ بہ بی، وزیر اعظم سردار عطاء اللہ بہ بی، نواب بگٹی بہ بی، جام کمال پت و پیرک بہ باں، انگا آ علاقہ توکا بربادی و تباہی بہ بی، گڑا ملامتی پنجاب کی یا کہ علاقہ نمائندانی۔ مئے کہ ورنتی بھئی، برو مرچی پشتون بیلٹا برا برو، من نزیکی گوشگا چو برو، لورالائی برو بچار، پشین برو بچار، مسلم باغ و ای علماء کرام کہ آودا وتی پنڈانا جنتا، تو برو آودا نظارہ بچار۔ ادے کہ پنڈ ڈاکٹر مالک صاحب استعمال کو، تو تربتا مرچی برو بچار۔ تو شے دبئی میں ترگا۔ بھئی پیسہ رسی، بلے ورگ مباں۔ ورگ مباں، خرچ بباں، انشاءاللہ علاقہ توکا تمام مسئلہ الحمدللہ حل بنتی۔ ہرچی کہ یک واجہ بھی اتکا بھی ہم خارانا چی، ما پشتا اوشتیتیں، مزے بارہا تعاونے گا، شما تعاون بکنے انشاءاللہ، اللہ پاک ہمیں تعاونانی برکتا۔ حقیقت گوشی ما شتگاں، چارتگاں، اچیں راہ، اچیں بازار، چار پنچ لوگاں اسکول نی، بلے الحمدللہ عالم ہمودا مدرسہ بنائینتا، دو کوٹی بنائینتا، مسلمان چکا سنبھالگاں، وانینگاں الحمدللہ۔ جہالت انچو ختم کتا علماء کراما، اسکول نام و نشان نی، کوہ و درانی توکیں۔ سہولت ہچ نی، بلے مسیت و مدرسہ تو گندے آ وانگ و وانینگ بوگا۔ علماء سنبھالتا امتا را پوری۔ مئے تربت و عیش نا، مئے الحمدللہ تربت ہر ہر میتگ و بازارا کہ آودا اسکول ضرور ترا دست کپی۔ اگر آنگو چو نہیں، بلے الحمدللہ مدرسہ ترا ہر جگہ دست کپی۔ کہانا چو ما کہ نو کہ سفر کوتا دیستا، وجہ سفیر سک بازیں، چندہ والا سک بازیں، سر مئے بھی دل آتکا۔ وقتی کہ ما سفر کنا رواں، واقعی حقیقت اے علماء کرام، اے مدرسہ والاں واقعی ایک بلاہیں محنت و قربانی داتا کہ اے علاقانی توکا مردمانانا دین سکارینگاہاں، تعلیم دیگاں، شعور دیگاہاں، اور آ قوم توکا شعور کہ آ قوم ترقی کنتی۔ ما جاگہ روگا آتاں، نو راہ سرا گونڈیں چک کانت نا، نو اے چو چو کنا، چو چو کنگا نا، چو چو کنگا۔ نو ما نہ سمجھا اے چی لوٹا، گاڑی کہ کانا، اے چو چو کنا، چو چو کنا۔ ما وقتی کہ واشک سر بوتاں، ما جست کو واجہ اے گونڈو اے وڑی وڑ، اشی واجہ اے ہما زمانہ کہ غربت بوتا، ماچس و باکس زمانہ نہ بوتا، اے جنگلا نندوک بوتگاں، شہر مردم کہ روڈاں سفر کتا، گڑا آہاں باکس و ماچس روچگے واسطہ چوشاں کتا، یعنی مارا باکس بدیے، باکس بدیے، باکس بدیے۔ ہما زمانہ ہے رسم بوتا۔ شہ انو تک انگا اے مردماں وتی رسم ات، انو باکس ضرورت نہ انت۔ گڑا یک جاگے اوشتاتاں، ما جست نہ کو، ما گونڈورا گڑا 50 کلدار صدقہ دا۔ غریبی آ، ما ونہ چی چی لوٹگا اینا، ما بلوچی بلوچی نہ زان، اردو اردو نہ زان، چی۔ گڑا ما 50 کلدار چست کو آئی را دا۔ ما جست کو تا شتا سر بوتیں کہ ہما زمانہ کہ رسم چلگا بوتا، آہاں رسم را داشتا، نو انگا اے وڑ کنا، اے وڑ کنا۔ عجیب و غریب چیزاں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا